پيارا ٻارو، باجي گل بانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. ڪرايو وڃڻ، شروعات، ٽيون باب، گناهه دنيا ۾ آيو. ڇا توهان کي خبر آهي ته هو ڪير آهي جنهن جي سالگرهه ڪڏهن به نه آئي آهي؟ آدم ۽ حوا هو پيدا نه ٿيا هئا، بلڪه خدا انهن کي ٺاهيو هو. پر هو ائين خوش هئا جيئن روز انهن جي سالگرهه هجي. هو خدا سان ڳالهيون ڪندا هئا ۽ انهي جو آواز ٻڌي سگهندا هئا. انهن ۾ نه ڪو جهيڙو هو، نه ڪو بيماري، نه وري ڪو پريشاني هئي. خدا انهن کي گهڻو ڪجهه ڏنو هو ۽ هن انهن کي چيو هو ته. توهان باغ جي هر وڻ جو ميوو کائي سگهو ٿا، پر جيڪا وڻ باغ جي وچ ۾ آهي، انهي جو ميوو نه کائجو، بلڪه هن وڻ کي هٿ به نه لائجو، نه ته توهان مري ويندا. هر شيء سان انهن جو تعلق هو، رڳو هن هڪ شيء کان سواء. آدم ۽ حوا خدا سان پيار ڪندا هئا، انهي ڪري هن جي ڳالهه خوشي سان مڃيندا هئا. پر پوء اوچتو ڪو آيو، جنهن کي هي پسند نه هو ته ڪنهن جو به تعلق خدا سان سٺو هجي. هو شيطان هو. هو پهرين فرشتو هو. هو مغروري ڪندو هو ۽ خدا جي مانند بڻڻ چاهيندو هو. انهي ڪري هو آسمان تان ڪرايو ويو هو. ڇا هي سچ آهي ته خدا چيو آهي ته توهان هن وڻ جو ميوو نه ٿا کائي سگهو؟ اسان هر هڪ وڻ جو ميوو کائي ٿا سگهون، سواء هڪ هن جي، نه ته اسان مري وينداسون. توهان نه مرندا. خدا جو دشمن پراڻو ڪوڙ ڳالهائيندڙ آهي. هو خدا جي ڳالهين کي غلط ٻڌائي شڪ پيدا ڪري ٿو. حوا جي دل ۾ خدا جو حڪم موجود هو، پر هن شيطان جي ڳالهه مڃي ورتي. ڪاوڙ. خير، جڏهن هن وڻ تي اهو ميوو ڏٺو ته سٺو لڳو. هن سان ٿورو ميوو ورتو ۽ کاڌو ۽ آدم کي پڻ ڏنو، جيڪا هن جي ڀرسان بيٺو هو. نافرماني گناهه آهي ۽ گناهه کان تمام گهڻا نقصان ٿيندا آهن. سڀ ڪجهه ائين نه رهيو. جيئن پهرين هو. خدا چيو. آدم، تون ڪٿي آهين؟ جڏهن خدا انهن کي سڏيو ته هو ڊپ ۾ هئا، انهيء ڪري هو خدا سان لڪل هئا. انهن هڪ ٻئي تي الزام هنيا، گناهه اسان کي خوشي نٿو ڏئي. ۽ پوء سچي خدا کي انهن کي سزا ڏيڻي پئي. گناهه جي مزدوري موت آهي. هن جو مطلب آهي، اسان هميشه لاء خدا سان ڌار ٿي ويا. آدم ۽ حوا کي باغ کي ڇڏڻو پيو. دنيا ۾ پهرين بار ايڏو خراب ڪم ٿيو، گناهه دنيا ۾ اچي ويو. هن وقت کان سڀ گناهگار آهن، پر خدا محبت آهي. تنهن هوندي به هن هڪ نجات ڏيندڙ واري جو واعدو ڪيو، هڪ اهڙو بچائيندڙ جيڪو اسان جا گناهه پاڻ سان کڻي ويندو ۽ اسان کي هڪ نئون آغاز ڏيندو. ايندڙ ڊرامي ۾ توهان کي خبر پوندي ته هو بچائيندڙ ڪير آهي. ٺيڪ آهي ٻارو هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو خدا حافظ.